السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک، تساں ݙیہدے پیو سرائیکستان ٹی وی دا پروگرام۔ جناب، اڄ جیڑھے ساݙے مہمان ہن، ڈسٹرکٹ بار ایسوسی ایشن دے صدر ہن جناب راجن پور دے سید سخاوت حسین بخاری صاحب۔ مبارکباد کہ تساں ڈسٹرکٹ بار ایسوسی ایشن دے صدر بݨے وے، پوری ڈسٹرکٹ بار دی پریزیڈنٹ ہو تساں۔ تے خیر مبارک، بہت مہربانی۔ لوکیں کوں، سارے عوام کوں ݙسیسو کہ صدر بݨݨ دا کیا فائدہ ہوندے تے ولا صدر بݨݨ دے بعد کیا ذمہ داریاں ہوندن اور ہوں ذمہ داری کوں تساں کیویں سر انجام ݙیندے؟ کائنات ملک صاحبہ، صدر بار دا مطلب اے ہوندے کہ پوری بار دا ہک نمائندہ۔ جی۔ وکلا دے جیڑھے سارے ہن، انہاں دا سارے وکلا دا ہک نمائندے کوں آہدن صدر، پریزیڈنٹ آہدن۔ اور ہر بار دا اپݨا ہک صدر ہوندے، اتھاں تحصیل بار ہے، ڈسٹرکٹ بار ہے یا باقی بار ہن، ہائی کورٹ بار ہے، سارے اتھاں الیکشن ہوندن۔ اور بہت بڑی اچھا ہک طریقہ کار ہے ساݙا وکلا دے وچ کہ جمہوری نظام ہے، بہت پیاری جمہوریت ہے کہ ہر سال ساݙے الیکشن تھیندن۔ اور اوندے وچ دوستیں کوں موقع ملدے، سارے دوستیں کوں موقع ملدے کہ او اپݨے آپ کوں پیش کریندن بطور کینڈیڈیٹ۔ مختلف سیٹاں ہوندیاں اوندے تے، پریزیڈنٹ ہے، وائس پریزیڈنٹ ہے، جنرل سیکرٹری ہے، باقی سارے ہوندن، فنانس سیکرٹری، لائبریری سیکرٹری اور ایویں سارے ایگزیکٹو باڈی ہوندی ہے، سارے اوندے ممبرز۔ تے اوندے وچ ماشاءاللہ سارے دوستوں کوں موقع ملدے اور او اپݨا ووٹ وی کاسٹ کریندن اپݨی پسند دے چوائس دے کینڈیڈیٹ کوں، تے نال آپ وی بطور کینڈیڈیٹ ہر سال آ سڳدن۔ تے بڑی خوشی دی ڳالھ ہے۔ اوندے نال اے ہے کہ ساری بار دی ریپریزنٹیشن تھیندی ہے تے اوندے ریپریزنٹیٹیو دا ذمہ داری اے ہوندی ہے کہ اپݨی پوری بار کوں، اپݨے ادارے کوں، اوندی فلاح واسطے، اوندی بہبود واسطے، اوندی بہتری واسطے، انہاں دے حقوق دے تحفظ واسطے او کم کریندے۔ اور نال اے ہے کہ ساݙا جیڑھا بنیادی مقصد ہے وکلا دا، او ہے کہ قانون دی فراہمی کوں یقینی بݨاوݨ واسطے وی اساں کم کرݨا ہوندے، کیونکہ بار دی ذمہ داری ہے، جیویں بینچ ہے ایویں بار ہے، ݙو ہک آکھیا ویندے، سیاݨے آہدن کہ ہک گاڑی دے ݙو پہیے ہن، بار اینڈ بینچ، اور اگر انہاں چوں ہک ہی خراب ہوئے تاں او جے گاڑی ٹھیک نہیں چلدی ہے۔ اور انصاف دی فراہمی واسطے بار دا بڑا اہم رول ہے، اہم کردار ہے۔ تے ایں واسطے ساکوں جیڑھا ہے نا، اے چیز کرݨی ہوندی ہے۔ اساں اے وی ݙیکھݨا ہوندے کہ سارے جیڑھے اتھاں آمدن، سائلین آمدن عدالتیں دے وچ اپݨے مقدمات گھن تے، بیچارے غریب لوگ، انہیں دی بہتری واسطے جتنا اساں کنے ممکن ہوندے اساں او چیز کریندوں۔ تے اساں اپݨی، میں کوشش کریندا پیاں کہ ساݙی بار دے جیڑھے مسائل ہن، اوندے وچ وکلا کالونی ہے، ہک وݙا جیڑھا اہم مسئلہ ہے ساݙا کہ وکلا صاحبان واسطے ہک رہائشی کالونی جیڑھی ہے، او کافی سارے باریں دے وچ اے چیز تھی ڳئی ہے، لیکن ساݙی بار وچ اے چیز کائنی۔ تے رہائشی کالونی واسطے میں کوشش کریندا پیاں۔ میں ایں سلسلے وچ Chief Justice of Lahore High Court جناب سردار محمد شمیم خان صاحب نال وی ملاقات کیتی ہے، انہیں کوں وی گوش گزار کیتے نے اپݨے سارے بار دے مسائل، اور خاص جیڑھی لائبریری ہوندی ہے بار دا، بار دا جھومر ہوندی ہے او لائبریری، کیونکہ لائبریری ہی ساری جیڑھی ہے، سارے ہتھیار ہن، سارے ٹولز ہن، کتاباں ہن جیڑھیاں قانون دیاں، انہیں کوں اساں پڑھ تے اساں لوگیں دے واسطے، لوگیں دی خدمت کرݨی ہے اور لوگیں کوں انصاف ݙیواوݨ وچ اساں او کردار ادا کرݨے۔ تے ساݙی لائبریری جیڑھی ہے او ماشاءاللہ آلریڈی ہے، لیکن ہݨ اساں نویں لائبریری دی بلڈنگ بݨائی ہے، اساں اوکوں ودھاوݨ چاہندے پیوں کہ پہلے کیونکہ او اتنا زیادہ وݙی لائبریری نہ ہئی، ہݨ ساݙی بار ماشاءاللہ ودھ ڳئی ہے اور 500 دے قریب ساݙی تعداد تھی ڳئی ڈسٹرکٹ بار ایسوسی ایشن راجن پور دی۔ تے میری خواہش ہے کہ ہݨ ساݙی جیڑھی لائبریری ہوئے، اپ ڈیٹ ہوئے اور او جیڑھی ہے وݙے وݙے باریں دے مقابلے اچ او لائبریری ہوئے، او معمولی لائبریری نہ ہوئے، تاکہ ساݙے جونیئر وکلا خاص طور تے، سینئرز دی ماشاءاللہ اپݨیاں لائبریریاں وی ہوندین پیاں، لیکن جونیئر وکلا ساݙے جیڑھے آمدن، انہیں کوں بہت زیادہ ضرورت ہوندی ہے کتابیں دی، لائبریری دی، اسسٹنٹس دی۔ تے انہیں واسطے خاص طور تے میری کوشش ہے کہ اساں او اپݨی لائبریری ہے جیڑھی، اوکوں اچھا اتھاں رکھوں، اور اوندے بعد جیڑھا ہے باقی وی جو مسائل ہن انہیں کوں پورے پورے کوشش کریندے پئے ہیں دوستیں دی مشاورت دے نال۔ ماشاءاللہ دوستیں میرے کوں بہت مہربانی کیتی ہے، انہیں ایں قابل سمجھے کہ اپݨی خدمت دا موقع ݙتے۔ تے انہیں سارے اپݨی پوری ڈسٹرکٹ بار ایسوسی ایشن دا میں ہیں موقع تے جیڑھا ہے شکریہ وی ادا کریندا، تہاݙے ہیں موقع توں فائدہ چیندے ہوئے کہ تساں میرے کوں اے آئے ہو، تساں تشریف گھن آئے ہو اور تساں اے چیز کیتی ہے، ہک انٹرویو کیتے ہوئے میرے کوں بڑی خوشی تھئی ہے۔ تے تساݙی جیڑھی ہے اے سرائیکی وسیب واسطے جیڑھا کجھ اتھاں سارے سرائیکی وسیب واسطے بار دے فورم تے جیڑھا کجھ ہی کرݨا پیا، انشاءاللہ او میں پوری کوشش کریساں کہ اپݨے سرائیکی وسیب واسطے او وی خدمت کراں، اوندے دوستیں نال مشاورت کریساں انشاءاللہ۔ اور اے سارے سلسلے تھیسن انشاءاللہ۔ اچھا سر جی، میں پچھلے دفعہ تاں میں ݙٹھا ہے کہ خاتون لائبریرین تساں مطلب اپݨے وچ شمار کیتا۔ ہیں دفعہ جیڑھی نویں باڈی بݨی، اوندے وچ کوئی خاتون کائنا ہئی، ایندا کیا؟ نہیں، ایندے وچ خواتین تاں ہن ماشاءاللہ۔ نہ، ماشاءاللہ، ایندے وچ ساݙے ایں دفعہ وی ساݙے ݙو خواتین وکلا نے سٹینڈ کیتا۔ اچھا۔ ہک لائبریری سیکرٹری تے سٹینڈ کیتا نے، نہیں بلکہ لائبریری سیکرٹری تے کوئی کائنا ہن، میں بھلدا پیا۔ ممبر ایگزیکٹو تے خواتین نے سٹینڈ کیتا اور اوندے وچ ہک خاتون الیکٹ تھی ڳئن، انہاں دا جیڑھا ہے نا، او ہن پئے ساݙے ممبر ایگزیکٹو ہن۔ تعداد، کیونکہ اتھاں ساݙے کول خاتون وکلا دی تعداد میکسیمم 10، 12 ہے اور اوندے وچ ݙو خاتون نے ہی سٹینڈ کیتا، اوندے چوں ہک رہ ڳئن، ہک الیکٹ تھی ڳئن۔ پوری بار دا اعتماد آکھسوں، کیونکہ اکثریت رائے نال پوری بار میکوں الیکٹ کیتے۔ صرف اے نہیں میں آکھ سڳدا کہ میں انہاں دا صدر ہاں کہ جیڑھے گروپ نے میکوں الیکٹ کیتے۔ ہݨ جیڑھے الیکٹ تھی ویندے بندہ، کیونکہ پوری بار دا الیکشن ہا، پوری بار نے اکثریت رائے نال میکوں الیکٹ کیتے، ہݨ میں پوری بار دا ہی صدر ہاں۔ اور سارے دوستیں کوں انشاءاللہ نال گھن تے چلسوں۔ اے نہ آکھسوں کہ اساں کہ بھئی مخصوص دوستیں دے اساں، میں انہاں دا حقوق ہن، باقی دے کائنی۔ سارے دوستیں دا میرے تے حق ہے، میں انہیں سارے دی خدمت کرنی ہے انشاءاللہ۔ جی ناظرین، میکوں ݙیسو اجازت، زندگی نے وفا کیتی تے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔